Hello everyone, welcome to grade 3. Let's continue the next plus second term. Tonight we're gonna study a new lesson, lesson 5, Art in Ancient Egypt. Art in Ancient Egypt. الفن في مصر القديمة. نرى الركاب. Gold. Gold. Paintings. Paintings. اقرا معايا سوسو. Gold. Turn on your microphone and read with me. Gold. Paintings. Paintings. Temple. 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 Gold. Gold. Paintings. Paintings. Temple. Temple. Tomb. Tomb. Be silent, Anna. والمقبرة دي اسمها tomb. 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 Pharaohs. الفراعنة. Pharaohs. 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 The Sphinx. The Sphinx. The Sphinx. The Sphinx. Archaeologist. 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 And then an H silent in. Archaeologist. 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 ايوه عبد الله رافع ايدك ليه يا حبيبي، عايز تقول حاجه؟ ماشي، الفتاة والغلط. Paintings. Paintings. Temple. Temple. Tomb. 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 Pharaohs. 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 The Sphinx. The Sphinx. Archaeologist. Archaeologist. Definitions. أول تعريف عندي archaeologist اللي هو عالم الآثار. A person who studies artifacts. الشخص اللي بيدرس الآثار. To learn more about the past. عشان يتعلم حاجات كتير عن الماضي. A person who studies artifacts. الشخص اللي بيدرس الآثار. To learn more about the past. عشان يتعلم أكتر عن الماضي. بنسميه archaeologist. عالم آثار. Tomb. Tomb. المقبرة. A place. مكان. Where people are put after they die. كان الناس بتتحط فيه بعد ما يموتوا. Tomb. المقبرة. Gold. الذهب. An expensive metal. معدن غالي. For jewelry. بيتصنع منه المجوهرات. And other objects. وبيتصنع منه حاجات تانية غير المجوهرات. Afterlife. Afterlife. الحياة الآخرة. اللي هي ما يحدث بعد الموت. Afterlife. Ideas about what happens after death. أفكار عن ما يحدث بعد الموت. Model. Model يعني نموذج أو جسم. A small statue. عبارة عن تمثال صغير. A small statue. Or object أو شيء that looks like a real object. يبدو كأنه شبه الشيء الحقيقي بالظبط. زي مثلا لما تلاقي نموذج لقطار قطر صغنن كده، نموذج للقطر الكبير. تلاقي بلين نموذج لطيارة زي الطيارة الكبيرة، يبقى ده اسمه موديل. موديل. Ancient Egyptians. Ancient Egyptians. Ancient Egyptians. Famous. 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 Survive. Famous. Survive. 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 Precious. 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 Popular. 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 أدبي خاطر.
art dry enormous enormous meadows meadows powerful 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 ancient Egyptian art الفن المصري القديم is famous all around the world مشهور في كل العالم. Today we can see paintings, sculptures, jewelry and other artifacts from thousands of years ago. المصريين الفن المصري القديم famous all over the world all around the world مشهور في كل انحاء العالم. Today we can see paintings النهارده بنشوف لوحات sculptures تماثيل jewelry مجوهرات and other artifacts وآثار أخرى from thousands of years ago من آلاف السنين موجود. There are many statues and paintings in ancient temples. إحنا عندنا المعابد القديمة في مصر فيها الكثير والكثير من التماثيل واللوحات. Because Egypt is a very dry country. لأن مصر دولة جافة، المناخ عندنا جاف. The paintings and statues have survived for a long time. بسبب إن المناخ عندنا حار وجاف، اللوحات والأعمال الأثرية دي دامت لسنين طويلة جدا، لأن لما بتكون الجو حر والمناخ جاف ده بيساعد على إنها تعيش مدة طويلة. Archaeologists علماء الآثار have also found lots of important artifacts in tombs for the pharaohs. علماء الآثار في مصر لقوا الكثير من القطع الأثرية المهمة في مقابر الفراعنة. People believe that these artifacts would help them in the afterlife. الناس كانوا مؤمنين إن الآثار دي هتساعدهم في الحياة الآخرة. كانوا مؤمنين ان هم بعد ما يموتوا هيعيشوا حياه ثانيه هي حياه الخلود اللي هي مش هيموتوا فيها تاني، هيفضلوا عايشين بقى، عشان كده كانوا بياخدوا معاهم حاجات مفكرين انها هتنفعهم. There were small models of boats, animals, people. كان في المقابر بنلاقي نماذج لمراكب، حيوانات، people حتى اشخاص. Lots of things, أشياء كتير that were important in daily life. كانوا بياخدوا معاهم في المقابر الحاجات اللي كانت مهمة في الحياة اليومية ليهم. Paintings in tombs, اللوحات اللي موجودة في المقابر, often showed pictures of the person in the afterlife too. كانت بتصور حياة الشخص فيما بعد الموت أيضا. Today, we can see some of these objects in museums. بنشوف بعض هذه الأشياء معروضة في المتاحف. And learn about the past. بنتعلم من اللوحات دي حاجات كتير عن الماضي وإن هم كانوا عايشين إزاي في مصر القديمة. Ancient Egyptians, المصريين القدماء, also made enormous sculptures. عملوا تماثيل ضخمة زي the Sphinx, زي such as the statues of Ramses the second at Abu Simbel. تمثال رمسيس الثاني في أبو سمبل، معبد أبو سمبل. They are nearly 20 meters tall. التماثيل بتاعت الملك رمسيس دي كانت بتعدي ال 20 متر في الطول. عندنا برضه The Great Sphinx at Giza اللي هو قدامنا في الصورة أبو الهول، The Great Sphinx أبو الهول العظيم. is nearly 73 meters long. طوله 73 متر. The size of these sculptures made them very important and powerful. الحجم والمقاس بتاع الحاجات الأثرية دي خلاها مهمة جدا وقوية للغاية. Small sculptures تماثيل صغيرة بقى
And artifacts were made too. كانوا بيعملوا برضه تماثيل صغيرة وقطع أثرية صغيرة. These were very detailed and beautiful. كانت بتبقى فيها أكتر تفاصيل وجميلة. Egyptians used precious metals. المصريين استخدموا المعادن الغالية such as gold مثل الذهب. As well as wood وكمان استخدموا الخشب. And colored glass والزجاج الملون. The artifacts were often colorful. القطع الأثرية دي غالبا كانت بتبقى ملونة. The most popular colors الألوان الشائعة كانت blue أزرق, red أخضر, أحمر, green أخضر, black أسود, and gold ذهبي. دي الألوان اللي كانوا متعودين يستخدموها. فهنا بيسأل بيقول what did paintings in tombs show؟ مين عارف إجابة السؤال؟ ماذا وضحت أو عرضت اللوحات اللي في المقابر؟ هندور على كلمة paintings in tombs دي. مين عارف؟ أسيل، أوكي. Paintings in tombs often showed pictures of the person in the afterlife too. برافو عليك. Often showed pictures of the person كانوا بيبينوا صور للشخص in the afterlife too. في الحياة الآخرة اللي هي بعد الموت أيضا. They often show pictures of the person in the afterlife. How long is the Sphinx, يا جودي؟ Yes, mister. Long is the Sphinx. Sajan. How long is the Sphinx? It's about. على جودي صوتك شوية يا سجن. بصي Sphinx اللي هو هنا. أهو بص بيقول لنا طوله أهو. عشان بنتكلم هنا عن سفينكس، لكن 20 متر دول كان اللي هو تمثال رمسيس. يبقى احنا هنا نقول ايه؟ How long is the Sphinx؟ تقولي ايه؟ 73 meters long. Yes, برافو، 73 meters long. مين اللي بيبعته في يا ختيجة؟ مين اللي بيبعت في الشات يا عباية؟ لو سمحت ما حدش يعمل كده عشان ما يعطلش بقيت ان Were there any statues؟ هل كان في اي تماثيل يا عبد الرحمن؟ Yes. Yes, there are. Yes, there were. عشان هو سأل ب Where؟ ايوه يبقى نقول له Yes, there were. اسأل حبيبة Ancient Egyptian art is all around the world. Famous. Famous all around the world. المصري الفن المصري مشهور في كل أنحاء العالم. حمزة is a place where people are put after they die. المكان اللي بيتحطوا فيه بعد ما يموتوا اسمه إيه يا حمزة؟ Tomb. مالك ideas about what happens after death. أفكار عما يحدث بعد الموت are called نقول هي تاني سؤال ولا تالت سؤال؟ تالت سؤال توم لا تالت سؤال after life. After life الحياة الآخرة هي أفكار عما يحدث بعد الموت. ختيجة The ancient Egyptians used for jewelry. ممكن ما حدش يرفع ايده يا شباب. ختيجة دي ما بتردش قولي يا نور. Gold. برافو عليكي. Ancient Egyptians used gold. ضروري عشان يعملوا منه مجوهرات. ما تجاوب يا خديجة. Number five. A or N is a person who studies artifacts to learn more about the past. Archaeologist, biologist, teachers, Archaeologist عالم الآثار هو الشخص اللي بيدرس الآثار عشان يتعلم عن الماضي. أسيل إسلام
is an expensive metal for jewelry and other gold. gold. الذهب فعلا هو معدن غالي. Diamond. Number seven. Tomb gold is a small statue or object that looks like a real thing. بطل. Model. النموذج الصغير او المصغر للحاجه زي الشكل الحقيقي بالظبط. علي. Ancient Egyptian art is. is in Giza. لا عايزين نقول ان هو مشهور في كل انحاء العالم. It's famous all around the world. Yes, it's famous all around the world. Mariam. The Great Sphinx. The Great Sphinx is in Giza. Is in Giza, برافو عليكي. لارين عماد. What did the paintings in? To make sculptures. لا. What did the paintings in tombs show? Letter D. ماذا عرضت اللوحات أو الرسومات كانت بتعرض إيه؟ Ancient Egyptians, yes, used gold to make sculptures. To make sculptures. استخدموا الذهب عشان يعملوا sculptures، التماثيل المنحوتة. تعملوا انتوا الحاجات اللي باقية دي هم. هنقرا الدرس اللي بعده. Artist. Artist. Picture. Picture. Style. Style. Sketch. Sketch. Flat. Flat. Line. Lines. Lines. Bait. Rubbing. الحك أو الفرق. Rubbing. Shading. Shading اللي هو التظليل. عارفين لما نرسم رسمة، لما نرسم رسمة ونعمل لها تظليل، يعني مثلا عملت شكل عامل كده وبعدين نبدأ نعمل له تظليل بقى من جوه كده، بس المفروض بنختار ألوان خفيفة للتظليل. التظليل ده اسمه ايه؟ شادي. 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 اوكي؟ Shading. Shading is the coloring of a drawing. هو تلوين الرسم using different levels of darkness and light. باستخدام مستويات مختلفة من الظلام والضوء. Realistic art. Realistic art. الفن الواقعي shows how things look in real life. الفن الواقعي ده بيبين الحاجات زي ما ابتدته في الصورة الحقيقية بالظبط. Sculptures. التماثيل. Sculptures. التماثيل المنحوتة أو المنحوتات. Might be stone. ممكن تكون حجر. Metal أو معدن. Wood. ممكن تكون خشب. Fabric. قماش. Or recycled materials. أو ممكن مواد معاد تدوير. Painting. اللوحة أو الرسم. Is a drawing that is colored with liquid and a brush. دي رسمة متلونة بسائل أو بفرشة. ألوان اللي هي البينتينج الدهان دي. Three dimensional art. Three dimensional art. الرسم ثلاثي الأبعاد اللي بيبقى باين كأنه حقيقي. بتبقى عبارة عن صورة مسطحة كده. Is a flat picture that uses high depth. تستخدم الارتفاع والعمق and wide and width اللي هي الويدث اللي هو العرض to make the drawing look like it's sticking out of the page. زي الرسم تحس ان هو طالع من الصفحه. مثلا اوريك 3D picture هنا برضه. بص ده حاسس ان هو داخل عليه. ده اسمه 3D. 3D. 3 dimensional. 3 dimensional art.
It can take a very long time to paint or draw a picture. ممكن تستغرق وقت طويل قوي عشان ترسم صورة وتلونها. Artists العلماء أو الفنانين قصدي artists الفنانين have lots of different styles. بيبقى لهم أنماط مختلفة كتير and ways of working. كل واحد ليه طريقة في العمل. But one of the basic and most important things to learn is shading. لكن واحد من أهم الحاجات اللي كله متفق عليها لازم تتعلمها هي shading اللي هو التظليل. The picture you are drawing is flat. الصورة اللي أنت بترسمها بتبقى flat يعني مسطحة مستوية. But the object you are copying, لكن الرسم الحاجة اللي أنت بترسمها is three-dimensional. بتبقى لها ثلاثية الأبعاد. To make it look three-dimensional in your picture, عشان أنت تخليها شكلها ثلاثية الأبعاد, you use shading. أنت كده بتستخدم الظل أو التظليل. This makes a pencil drawing look interesting and real. ده بيخلي الرسمة تبدو ممتعة وكأنها حقيقية. You can use hard pencils. ممكن تستخدم قلم جاف ناشفة شوية. Hard pencils to draw fine lines عشان ترسم خطوط رفيعة. And so dark pencils قلم يعني رصاص بس خطها رفيع شوية for shading من أجل التظليل. You need to know where the light is coming from in your picture. أنت بتحتاج برضو تعرف وتحدد الضوء هيبقى جاي منين على الصورة بتاعتك على الشيء اللي أنت بترسمه so you can add realistic shading عشان تعمل التظليل كأنه واقعي. Look carefully at your object. بص كويس على الحاجة اللي أنت بترسمها to see the shades of light عشان تشوف الظل بتاع الشيء ده and dark الظل بتاعه في النور وفي الظلام. You can add shading by doing lots of small lines close to each other. ممكن تعمل تظليل عن طريق ان انت تحط خطوط صغيرة كده قريبة من بعضها قوي. بدل ما انت بتلون يبقى انت بتعمل بس خطوط قريبه من بعضها وزي ما قربت الخطوط من بعضها اول وهي رفيعه هتعمل لك كانها لون فتطلع لي لون الظل اللي انا عايزه. Or rubbing the pencil lines so they mix together. او ممكن تحك القلم الرصاص كده بسنه في الجنب من الجنب على الصفحه فهيلون لك برضه بالطريقه بتاعت التظليل دي. ممكن تعمل خطوط القلم الرصاص دي كده 1 2 3 4 وبعدين تروح فريقهم بايدك كده او بحاجه بمنديل فهيدوهم بعض يعملوا لي شكل الظل. تعالوا كده يا شباب نحل. محمد حازم بناء على اللي قريناه محمد it can take a very long paint or draw a picture long it can take a very long time. ممكن تستغرق وقت طويل ان انت ترسم صورة وتلونها. اوكي جودي the picture yes mister drawing is flat. الصورة اللي انت بترسمها بتبقى flat مسطحة. عبد الله to make the object look three dimensional in your picture عشان تخلي الشكل اللي انت بترسمه ثلاثي الابعاد you use Shading. بنستخدم shading اللي هو التظليل. نور. Yes, Mr. Number 4 يا حبيبتي. You can use pencils to draw lines. You can use dark. لا. It requires to نرسم fine lines. You see? Fine lines. You will tell me hard. Yes. Hard pencils to draw fine lines. عشان نرسم fine lines, we نستخدم hard pencils. Rub the pencil lines so they. قولي يا ياسين. Rub the pencil lines so they.
ميكس ماما نمبر كم يا مستر؟ 6 Artists have lots of different styles. Styles and ways, yes, bro. بيبقى ليهم styles يعني أنماط and ways وأساليب في الشغل. We use a liquid and a brush to make a Pantone. بنستخدم الفرشة والسائل علشان نعمل painting لوحة. أسيل علاء. Realistic art shows how الفن الواقعي بيوصف how pencil for how things look like in real life. الفن الواقعي بيوصف لنا أو بيوضح لنا إزاي الحاجات بتبدو في الحياة الطبيعية أو الحقيقية. عبد الرحمن Artists have lots of different styles. الفنانين ليهم different styles يعني أنماط مختلفة. Thank you, Mr. So hard. الإنجليزية لسه بتلعب المطرود. ناخد آسر. You can use soap dark. You can use soft drag pictures. Pencils for shading. نستخدم soap dark pencils for shading. عشان التظليل بنستخدم soap dark pencils. مريم. I like drawing pictures. Pictures. بحب رسم الصور. بدون. Look. The sheets. Look carefully. Look too carefully. بصي هنا هنخلي في at. Look at. Look at the sheet. Look carefully to see the shades. لا هنا من غير at. هنقول look carefully to see the shades. يعني انظر بعناية لترى التظليل. Look carefully to see the shades. Look carefully to see the shades. انظر بعناية لترى التظليل. فين الدكتورة سجل؟ Use hard pencils to draw fine lines. برافو يا أجمل سوجي. Use hard pencils. استخدم hard pencils to draw fine lines عشان ترسم الخطوط الدقيقة. It's خديجة قول يا مين عايز يقول؟ أسيل إسلام. Yes, Mr. It's important to learn shading. It's important to learn shading. من المهم أن نتعلم التظليل. It's important to learn shading. تعالوا علم. جميل أوي. هنقرأ بقى الدرس السابع. Geometric patterns. Geometric patterns. Geometric patterns. Buildings. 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 Ceiling. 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 Sun. Ceiling. Angle. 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 Grade. Degrade. Abstract. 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 Tiles. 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 Traditional. Traditional. Side. Side. Repeat. Repeat.
زاوية. احنا عندنا ثلاث انواع من قياسات الزوايا: سكوير، سكوير، Where? تريانجل، Triangle. سيركل. دي الاشكال بتاعتنا اللي مرسومه قدامنا، ادي سكوير وادي تريانجل وادي سيركل. شوف كده، في السكوير في رايت انجل، رايت انجل اللي هي الزاويه القائمه، رايت انجل، ودي قياسها بيبقى 90 ديجريز، 90 درجه، اسمها رايت انجل او الزاويه القائمه. تعالوا نشوف، الجيومتريك باترن از ميد اوف لوتس اوف شيبس، بيبقى متكون من اشكال كتير. الجيومتريك باترن اللي هو الرسم الهندسي، جيومتريك باترن، جيومتريك باترن اللي هو ايه؟ الرسم الهندسي او النمط الهندسي. از ميد اوف لوتس اوف شيبس، بيبقى متكون من اشكال كتير. We can see these in different places around us every day. ممكن نشوف ده في حاجات كتير حوالينا كل يوم. People use geometric shapes in art. الناس بيستخدموا الأشكال الهندسية في الرسم أو الفن to create patterns، عشان يعملوا أنماط، patterns. Geometric shapes، الأشكال الهندسية دي can create abstract patterns. ممكن تعمل لنا أنماط مجردة. These can be very beautiful. ممكن يبقى شكلها جميل جدا. Many buildings have geometric patterns in tiles. في البلاط بتلاقي ناس كتير عاملين أشكال هندسية. These small squares can decorate walls and ceilings. المربعات الصغيرة دي ممكن نزين بيها الحيطان أو الأسقف. They use traditional patterns. بيستخدموا أنماط تقليدية which are very detailed، بتبقى مفصلة جدا. The colors and styles، الألوان والأنماط are very beautiful، بتبقى جميلة جدا. You can also see geometric patterns in jewelry. المجوهرات كمان بيعملوا فيها geometric patterns، بيعملوا فيها أشكال هندسية عشان تبقى شكلها حلو. And in paintings، في اللوحات from ancient Egypt، من مصر القديمة كانوا عاملين فيها geometric patterns. رسومات هندسية، بص اهو، بص هنا الشكل ده اهو مليان geometric patterns، يعني اشكال وانماط هندسية. هي دي الجيومتريك patterns اللي احنا مقصودها. How to make patterns، ازاي بنعمل الانماط دي، بنصنعها ازاي؟ To make a pattern، عشان تعمل نمط، you repeat the same shape or shapes many times. يعني احنا مثلا لو الشكل الاساسي بتاعنا ثلاث سامبوكسات كده، لو قعدنا احنا عايزين نعمل جيومتريك باترن، نعمل ايه يا بتقول؟ نقعد نكررها، نقعد نكررها، ريبيت ذا شيب، ريبيت ذا شيب، نكرر نفس الشكل، ريبيت ذا شيب، ريبيت ذا شيب، في الاخر هيطلع لنا نمط هندسي جميل ممكن نزين بيه اي حاجه. يبقى دي الطريقة how to make a pattern، ازاي تعمل pattern، نمط، repeat the same shape or shapes many times، كرر النمط مرة أو اثنين أو ثلاثة أو أكثر. You often need a ruler to make a repeating patterns، غالبا عشان تعمل كده بتحتاج مسطرة عشان تعمل النمط متكرر. If you use triangles or squares، لو استخدمت المثلثات أو المربعات، you need to measure them، لازم تبقى محتاج تقيسهم، to make sure the angles and sides are correct، عشان تتأكد إن الزوايا صحيحة. Geometric pattern is made of lots of، يلا كلنا نجاوب. Shapes. Geometric أشكال كتير. Abstract. The right angle equals 180. الزاوية القائمة قياسها 90 درجة. People use
جيومتر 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 Beautiful. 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 Mr. Small squares can decorate. Walls and ceilings in a tone will possible. Geometric patterns can look angles. Geometric patterns can look abstract. Geometric patterns can decorate walls and ceilings. ممكن الأشكال الهندسية أو الأنماط الهندسية decorate walls. You must be Olympus 7 abstract with a jewelry. لا مين قال جوري يا شباب؟ ممكن تبدو دي ممكن أن تبدو مجردة لكن الأنماط الهندسية يمكن أن تبدو مطورات لا. إحنا ممكن نقول إن we make jewelry إحنا بنعمل مطورات or we can decorate jewelry with geometric patterns. بنزين المجوهرات بيها ماشي وكده. To make a pattern عشان نعمل pattern you the same shape or shapes many times. قلنا عشان نعمل pattern لما رسمت لكم ده قلت المفروض نعمل فيه ايه؟ Repeat. نكرر الشكل مره او مره. قول يا بودي. نعم يا اخي. You often need a ruler to make a repeating patterns. You often need a ruler to make a repeating pattern. Yes. Bro. نعم يا سيدي. Thank you, Mr. Thank you, Mr. معلومة قلت لي لقيت أنا اللي رفعت إيدي. قول لي إيه يا حسين؟ حضرتك لما أنا اللي قلت مين اللي عارفة رفعت إيدي. قول لي يا جودي. Geometric patterns. Patterns are very beautiful. Geometric patterns are very beautiful. الأنماط الهندسية جميلة. طول وبعدين نور. A geometric patterns made of بيكون مكون من lots of shape أشكال. Geometric pattern النمط الهندسي is made of lots of shape بيتكون من الكثير من الأشكال. يلا نو ايه ده يا عم عمر؟ ما انت موجود اهو يا عم عمر. بدور عليك من بدري. يلا يا نور. Many buildings have geometric patterns in tall. Many buildings الكثير من المباني have من اللي فتح ميه؟ من اللي فتح ميه؟ انا مش موجود. ميه بحالك هناك في الفحش. Many buildings have geometric patterns in tiles. بيبقى فيها الكثير مباني بيبقى فيها الكثير من الأنماط الهندسية in tiles في البلاط. الباقيين يا شباب دول بتاخدوهم هوم ورك والريفيو بقى على اليونت نرجعها ونحل كل حاجة على اليونت دي لحد ما نوصل يونت 5. المرة الجاية نبدأ يونت 9 إن شاء الله مع بعض. كده نقدر نقول our session for tonight has come to the end and when we finish we always say goodbye, Mr.